فضل وشکند کہ مئے دیوان ءَ ہر وہدا گوش داری اور دیوان ءِ تہا بار زیری۔ السلام علیکم۔ وعلیکم سلام سر، کیا حال ایں؟ ڈڈ وش ئے؟ شکر ایں، شما چون ئے؟ وش ئے، جوڑ ئے؟ ما شکراں وشاں، فضل وشکند چہ پانوان کوسر بازار ءَ۔ فضل جوڑ ئے، وش ئے؟ ما شکراں وشاں، تو ڈڈ ئے، وش ئے؟ سلامتی انت شما۔ جی مھروان ات شت مئے گلیں گوشداروک حنیف وفا پشت چہ بلگورا چہ مئے گوما ہمراہداری کنگ۔ بغیر اچھا۔ کندگا وش نہ۔ بے شک حقیقت ایں۔ زندگی ڈولدار بی نا، کندگا گوں زندگی خوبصورت بی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، ہر کجا ئے شاد و گل بات ئے، کدی ہم وتی زند ءَ ہچ وڑیں گم و سکی و سوری مگندات ئے۔ آ گلیں چاروکاں، مرچی ما شمارا گوں یک انچیں سنگتی ءَ گوں دیم پہ دیم کنائینیں، انچیں سنگتی ءَ ملاقات کنائینیں کہ آ مدام بچکندگیں، بزاں کہ مدام کندگیں و گم بی شر، کشی بی شر، آئی ءِ دپ پر کندگا ایں، بزاں کہ مدام گل ایں۔ یک باز وشیں کردی ءِ مالک ایں، باز یک وشیں، مطلب، کندگ یک انچیں، مطلب، وشیں چیزے کہ ایشی ءَ چہ انسان ءِ دل کسان بی، مدام انسان خوش بی، انسان ءِ، مطلب، روح سکون بی۔ درستاں چہ پیش ما فضل وشکند ءَ وتی یوٹیوب چینل ماہکان ویلاگ ءِ تہا وش اتک کنیں۔ فضل جان وش اتک ئے۔ وشنام بات ئے۔ درستاں چہ پیش فضل جان تو مئے گلیں چاروکاں مطلب بگوش کہ فضل وشکند ترا چی واسطہ گوشتگ ئے؟ منا فضل وشکند گوشتگ ئے، ما کندتا، مسکرائی کتا، پکنکاں شتگیں، دیوان کتا، نی ما کندتا، منا گوشتگ ئے فضل وشکند۔ اچھا، مطلب آ کجام کندگیں کہ مطلب تئی ہما کندگ ءِ وجہ چہ کہ ترا نام لگتا کہ فضل وشکند؟ آ بلاہیں وشیں کندگاں۔ چونیں وشیں کندگے تو مئے گلیں چاروکاں پیش دارے؟ ما کندتا، مزاق کتا، وشیں کندگ بیتا، گڑا منا گوشتے فضل وشکند۔ اچھا، مطلب ایشی، مطلب ایشیں کہ تو زیادہ گیشتر کندتا نا، مطلب گیشتر ہر ٹائم تو مدام کندے، تئی دپ پر پہ کندگاں۔ اے یک باز وشیں مطلب چیزے کہ مدام مردم ءِ ہما جند مطلب خوش بہ بی یا کہ آئی اخلاق شر بہ بی، یک باز وشیں کردے فضل ءِ تہا کہ مطلب مدام ایشی دپ پر کندگاں، ہمے واسطہ ایشی نام کتگ ئے فضل وشکند، ہو نا؟ جی ہو، منی دپ کندگا پر ایں۔ ما ہرچ مردمے گنداں، سنگتے دوستے، آئی اوں کنداں۔ پجے کاراں شر، نیاراں شر، ما وتی کندگا جناں۔ انی بھی بچکندگے؟ انی بھی بچکندگا۔ پدا یک کندگے مزنے بجن۔ بغیر اچھا۔ کندگا وش نہ۔ بے شک حقیقت ایں۔ زندگی ڈولدار بی نا، کندگا گوں زندگی خوبصورت بی۔ ہو، زندگی خوبصورت بی، خوش بے، وشحال بے نا۔ ایشی چہ تئی گیشتر مطلب دوست سنگت باز بنی و دشمن باز کم۔ کم بی ہو۔ بے شک۔ اچھا فضل جان، دگہ تئی مطلب پیشہ یا کہ کار و کرد چی ایں؟ پیشہ کار و کرد منی انی ڈرائیوری ایں۔ من ڈرائیوری کناں، گاڑی چلائیناں، ڈیزل ءَ رواں، کاروبار منی ہمیش ایں۔ اچھا، تو ڈیزل کاروبار ءَ۔ ایشی ءَ چہ ابید تئی دگہ شوق چی است ایں؟ منی شوق، مستریں شوق ایف ایم بیتا، ایف ایم ریڈیو ہم گوشداراں زیادہ، پجاروک بھی منا است ایں۔ اچھا، ایف ایم ریڈیو تو گوشدار ئے گوادر 90؟ 90 90 ءَ نا؟ 90 ءَ 89 ٹیک گوادر۔ اچھا، بلے، بلے۔ مطلب ایف ایم گوادر ءَ تو دیریں دا گوشدارگے، مطلب؟ ما سک دیر ایں، ہما ٹائم ادا کہ پچ بیتا من گوش داشتا۔ گوادر ءَ چہ پیش ہم من کوئٹہ گوش داشتا، کوئٹہ چینل پچ بیتا، ما ہما زمانگاں چہ گوش داشتا۔ ایشی ءَ چہ گڑا ترا چی فائدہ بیتا کہ مطلب ایف ایم گوشدارگا گوں تئی نوکیں سنگت یا کہ دوست چوشیں چیزے بنتا؟ او بنتا، باز من فائدہ سکتا۔ سنگت بھی باز بنتا، پجاروک بھی بنتا۔ اچھا، مطلب ترا مردم پجا کاراں زاناں؟ او منا انور خدا زان، پیراں داد پراز بھی زانتے، او منی بانکیں گوہار واجہیں برات درست منا زاناں۔ اچھا، بلے، بلے، مطلب اے کہ ایف ایم ءَ گوشداریں درست ترا زاناں۔ اے منا درست زاناں۔ ایشاں گوں تئی چو ملاقات بیتا کدی دیم پہ دیم؟ ملاقات من دو نفر بیتگاں، بلے منا لوٹاں کہ ملاقات بہ بیں گوادر توکا۔ اچھا، تئی گڑا پسندیدہ آر جے کئے ہما کہ مطلب پروگرام چلائینی؟ پروگرام چلائینا بانکیں گوہار حبیبہ کریم ایں و ثریا عثمان ایں۔ ایشی گپ گیشتراں، 2 گھنٹہ ایں، 2 گھنٹہ ما گپ جناں گوشداراں۔ اچھا، گڑا ایشاں چہ مطلب اے دوئیں تئی پسندیدہ مطلب آر جے آں؟ ہاں، درو قابل احترام آں، مردین، جنین، بانکیں گوہار درست۔ اچھا فضل جان، تو گڑا کدی ہمے آر جے آں گوں ملاقات کتا یا کہ دیم پہ دیم چو فیس ٹو فیس دیتگا نا؟ ما نہ دیتگاں، بلے منا لوٹگاں کہ بیائے ما نند و دیوان کنیں، گپ جنیں۔ اچھا، بلے، بلے۔ امتیاز کریم ایں، او کئے انور شاہ ایں۔ اچھا، بلے۔ او جنید رشید ایں۔ اچھا، ایشاں درستاں تو زان ئے، ہاں؟ ایشاں ما زاناں۔ اچھا۔ ایشاں ما دیوان نہ کتا، او رفیق درزی ایں، انور خدا دات ایں۔ اچھا، پیران داد پراز ایں، پلیں کپرا چی۔ اچھا۔ باید ہمشیں کہ من اشتے من ترا گوں ملاقات کنیں۔ او انور خدا دات من نمبر گتا، ما رابطہ اگاں کنیں، ترا گپ جنیں۔ چارگا آں، ایشاں تو چی کلو دے؟ ایشاں وشیں کلو دے، ہر ٹائم ای منی دیوان گوشداراں، ایف ایم آ۔ اچھا۔ واہ۔ اے سنگت بھی ترا وشکند گوشاں؟ اے من وشکند گوشاں۔ اچھا، بلے۔ فضل جان، تو گڈ سرا گڑا مئے چاروکاں یا کہ وتی سنگتاں ہمے کہ ترا مطلب فیمس سنگتاں، اشاں تو چی کلو، چی پیغام دے؟ من گوشاں مدام منی سنگت و چاروک خوش و خوشحال بباں، منی پیما بکنداں۔ اچھا، تئی پیما بکنداں، مطلب ہر روچ انچو کہ ترا وش کند لگے تو آئیں بھی بلگی۔ آئیں بھی بلگی، آ بھی بکنداں وش بباں۔ منتوار ایشا تو واجہ فضل وش کند۔ او اگاں شمارا مئے ویڈیو دوست بیت، مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنے، شما منتوار۔